الحمد لله وحده وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، ولا رسول بعده، ولا معصوم بعده. أرسله الله تعالى بالحق بشيرا ونذيرا، وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. قال النبي صلى الله عليه وسلم: أصحابي كالنجوم فبأيهم اقتديتم اهتديتم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الأمي الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. انتہائی واجب الاحترام علماء کرام، معززین علاقہ، قابل عزت تکریم بزرگو، دوستو، نوجوان ساتھیو، مدرسہ عربیہ دارالقرآن گاڑی شمالی تونسہ شریف دا اے سالانہ اجتماع عظمت قرآن کانفرنس دے ناں دے نال انعقاد پذیر ہے۔ استاد القراء جناب قاری عبدالغفار صاحب مد ظلہ دے حکم دی تعمیل کریندے ہویاں اللہ نے تہاݙی زیارت اور ملاقات دا موقع عنایت فرمائے۔ آمین۔ اللہ دے کول دعا ہے کہ اللہ رب العالمین تہاݙی ساݙی حاضری کوں اپݨی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ آمین۔ بہت سارے علماء، خطباء، شعراء تہاݙے نال مخاطب ہو چکے ہیں۔ نماز عصر دا وقت بالکل قریب ہے، کوئی لمبی طویل ڳل نہیں کرنی۔ اور ویسے بھی مدرسے دا یہ پروگرام 12 تاریخ دا طے شدہ ہے، لیکن کراچی دے سفر دی وجہ دے نال میں معذرت کیتی۔ اور قاری صاحب دی محبت ہے کہ انہاں نے ڈیٹ چینج کر کے 15 تاریخ رکھی اور ساری رات سفر کر کے تہاݙے تک پہنچ ڳیا۔ آواز، گلا، صحت ایں ڳالھ دی اجازت نہیں ݙیندی کہ کوئی لمبی طویل تقریر کیتی ونڄے۔ اگر قاری صاحب دا خلوص اور محبت شامل حال نہ ہووے ہا تے شاید میں اڄ دے پروگرام وچ شرکت نہ کراں ہا۔ ٹائم تھوڑا، وقت تھوڑا، انشاءاللہ اوں تھوڑے وقت وچ ڳالھ مکمل کرنی ہے۔ امید ہے تساں توجہ دے نال سماعت فرمیسو۔ ڳالھ سمجھ آسی تاں بلند آواز نال کیا آکھسو؟ ٻیا محبت دے نال آکھو چا۔ سپیکر میݙے کولوں زیادہ تھکا ہوئے تے تساں سپیکر کولوں وی تے میݙے کولوں وی زیادہ تھکے ٻیٹھے ہو۔ ہک دیہاتی بندہ ڳیا ہئی، دیہاتی بندے کولوں ہک شہر دا بندہ مہمان تھیا۔ ول اوں شہر والے بندے آکھیا، یار، میکوں لسی پلا۔ او گھروں لسی گھن آئے شیشے دے گلاس وچ، تے ٹیبل تے رکھ ݙتوس، میز تے رکھ ݙتوس۔ وتی میں گپاں شپاں جو ٻہہ ڳئے۔ تھوڑی دیر دے بعد اوں شہر والے بندے جیلے گلاس کوں ݙٹھا، او لسی تلے ٻہہ ڳئی تے پاݨی اتے نتر آیا۔ ول اوں شودے ٹھڈا ساہ ہی بھریا، اوں آکھیا، یار، تھکا تاں میں ٻہوں ودا ہم، لیکن اے لسی میݙے کولوں وی زیادہ تھکی پئی ہئی۔ سبحان اللہ، واہ جی واہ۔ سپیکر ہی بالکل ایویں جواب ݙتی پئے، پتہ نہیں کیا ہے، ݙو ترے ڈبے لڳے کھڑے نے، آواز دی گونج ہووݨی چاہیدی ہے۔ آواز کھولو بھائی، کھولو آواز۔ تے تہاݙی صحت طبیعت ہی ݙسیندی پئی ہے بھئی تساں غم زدہ ٻیٹھے ہو جو ساݙا وزیر اعلیٰ شاید چلا نہ ونڄے۔ اگر ہیں غم وچ ٻیٹھے ہو تاں میں تہاکوں عارضی کرسی جنہاں کولوں ہے، میں انہاں دی تعریف دا کوئی جملہ تہاݙے کولوں نہیں اکھواوݨا۔ جیڑھا دائمی کرسی والا رب ہے، جے ڳالھ سمجھ آوے تاں ہوندی شان دا جملہ سبحان اللہ آکھو۔ اوندی کرسی کوں کوئی ہلا نہیں سڳدا، کوئی کھس نہیں سڳدا، کوئی اوندے عدم اعتماد نہیں کر سڳدا۔ جیندی کرسی ہمیشہ ہے، اساں مسلمان اور مومن بندے ہوندی تعریف کرنے ہیں۔ اور اللہ ایں جملے تے ٻہوں خوش تھیندن، جیلے اوندا بندہ سبحان اللہ آہدا ہے، اللہ جنت اچ ہک درخت لا چھوڑیندے۔ ڳالھ سمجھ آوے تاں بلند آواز نال کیا آکھسو؟ اور محبت دے نال آکھو سارے۔ دوران گفتگو میݙی زبان تے آقا نامدار حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا نام نامی، اسم گرامی آوے تاں عقیدت، محبت، پیار، الفت بلند آواز دے نال کیا آکھسو؟ صلی اللہ علیہ وسلم۔ ڳالھ سمجھ آوے سبحان اللہ آکھسو، نبی سئیں دا نام نامی، اسم گرامی آوے تاں صلی اللہ علیہ وسلم۔ نظام قدرت یہ ہے کہ اللہ نے ساری کائنات بݨا کے اوندے اندر 18,000 یا اس توں کم و بیش مخلوق کوں پیدا کر کے اوں مخلوق دا جیڑھا سب توں اہم ترین مسئلہ ہا، او ہا رزق۔ کہ مخلوق تاں پیدا تھی ویندی ہے، آبادی ودھ ویندی ہے، لیکن ہوں ودھی ہوئی آبادی کوں رزق ݙیوݨا، انہاں دی روٹی پوری کرݨا، انہاں دے پاݨی دا بندوبست کرݨا، یہ سب توں بڑا مسئلہ ہوندا ہے۔ میں اکابر علماء کرام دی تاریخ دا بھی مطالعہ کیتا ہے۔ دارالعلوم دیوبند دے اندر ایک وقت ایسا بھی ہا کہ طالب علم پوری دنیا توں دارالعلوم دے اندر پڑھݨ واسطے جو ڳئے، دارالعلوم دے دارالاہتمام دے اندر مہتمم صاحب نے داخلہ تاں ݙے ݙتا ہے، لیکن معذرت کر گھدی ہے کہ ساݙا ادارہ اور ساݙے مدرسے دے اندر کھاوݨ دی کوئی گنجائش باقی نہیں۔ جتنے طالب علماں کوں اساں کھاݨا ݙے سڳدے ہاسے، انہاں دا داخلہ ہو چکے۔ لہذا مہربانی اے کرو کہ تعلیم حاصل کرو، لیکن کھاݨے دا اپݨا بندوبست کرو۔ اے واقعات ہن، گورنمنٹ اشتہار ݙیندی ہے کہ آبادی گھٹاؤ، ساݙے کولوں وسائل نہیں، آبادی ودھ ونڄے، مکان وی نہیں ݙے سڳدے۔ ساݙیاں زمیناں دے اندر زراعت دا بھی او بندوبست نہیں کہ اساں گندم پوری کر سکوں۔ حکومت بھی بے بسی دا اظہار کریندی ہے، مدارس والے بھی کریندن، گھر والے بھی کوشش کریندن جو آبادی نہ ودھے۔ مہمان آون تاں تھوڑے آون، زیادہ نہ آون۔ کہ سب توں بڑا مسئلہ رزق دا ہوندا ہے، کھاݨے دا ہوندا ہے، لیکن خلاق عالم دا نظام ݙیکھو، اللہ نے ساری کائنات بݨا کے اوندے اندر 18,000 یا اوں توں کم و بیش مخلوق کوں بسا کے، جیڑھا سب توں بڑا مسئلہ رزق دا ہا، اللہ نے 12ویں سپارے دے آغاز دے اندر او مسئلے کوں حل کر ݙتا ہے۔ اللہ فرمیندن، وما من دابة في الأرض إلا على الله رزقها ويعلم مستقرها ومستودعها كل في كتاب مبين۔ او دنیا دے لوگو، گھبراؤ نہیں، میں خالق دا نظام اے ہے کہ میں زمین دے اتے رینگݨ والا کیڑا بعد وچ پیدا کیتا ہے، اوندے رزق دا بندوبست میں رب نے پہلے کر چھوڑیا ہے۔ اساں سارے دا رزاق کون ہے؟ ٻولو جی۔ سارے ٻولیسو تاں میں کجھ آکھݨا چاہندا۔ پتھر دے اندر کیڑے کوں رزق پہنچاوݨ والا کون ہے؟ اچی آواز نال ٻولو۔ آبادیاں دے اندر رزق ݙیوݨ والا کون ہے؟ سمندراں دی تہہ دے اندر رزق ݙیوݨ والا کون ہے؟ ڳل لطیفے دی ہے، لیکن ہے عجیب۔ سنٹر جیل ملتان دے اندر مورخ اسلام حضرت مولانا علامہ ضیاء الرحمن فاروقی شہید رحمت اللہ علیہ اور مولانا اعظم طارق شہید رحمت اللہ علیہ دے نال 75 بندے ہاسے اساں جیڑھے نظر بندی پئے کٹیندے ہاسے۔ ترے ترے مہینے دی نظر بندی حکومت نے کر ݙتی۔ اور اللہ نے ساکوں موقع ݙتا کہ اساں انہاں ݙوہاں قائدین دے نال 75 بندے نظر بندی پئے کٹیندے ہاسے۔ بڑے عجیب لمحات ہن، جنہاں لوگاں کوں اساں کھلے عام فضاواں وچ ݙیکھݨ کوں ترسدے ہاسے، اللہ نے جیل دے اندر انہاں نال ہکے دسترخوان تے کھاݨا کھاوݨ دا موقع عطا فرما ݙتا۔ جنہاں کوں ہتھ ملاوݨ لوگ سعادت سمجھدے ہن، اساں 5 5، 10 10 گھنٹے کٹھے بیٹھے رہ ویندے ہاسے۔ جیل دے اندر ہک رات ایسی آئی کہ اساں اپݨی اپݨا بیرکاں اچ بند ہاسے تے بڑی زوردار آواز دے نال پتہ ایویں لڳدا پیا ہا بھئی کجھ قیدیاں کوں کٹیا ویندا پئے، ماریا ویندا پئے، چھترول ہوندی پئی ہے اور انہاں دی حال حال ہے۔ چیخ و پکار ہے، پوری جیل سہمی ہوئی ہے اور انہاں دی چیخاں پیاں نکلدیاں ہن۔ حضرت فاروقی شہید رحمت اللہ علیہ بے چین اور بے قرار ہو کے اٹھ بیٹھے۔ اور جیڑھا اوں وقت وارڈن ڈیوٹی تے مامور ہے، اوکوں سݙیو نے، انہاں آکھیا، بھائی، کیکوں مریندے پئے ہو؟ سبحان اللہ۔ انہاں آکھیا جی، تساں پریشان کیوں ہو؟ انہاں آکھیا کہ نہیں، اے تے نہیں کہ میݙے ساتھیاں کوں مریندے پئے ہو۔ اوں وارڈن نے عجیب ڳل کیتی، اوں آکھیا سی، سپاہی صحابہ والیاں کوں جیل وچ کوئی نہیں مار سڳدا، انہاں دی چھترول کوئی نہیں کر سڳدا، تساں بے فکر تھی کے سم پوو۔ اے او لوگ ہن کہ جنہاں دی میانوالی جیل توں سنٹر جیل منتقلی تھئی ہے۔ اے بہت بڑے ڈاکو، بہت بڑے وقت دے بدمعاش، جنہاں نے کئی کئی قتل کیتے ہن، جنہاں دے کول سپرنٹنڈنٹ جیل ݙردا ہے اور جیل دے در و دیوار جنہاں دی ہیبت توں ݙردے، اے منتقل تھئے۔ لیکن ملتان جیل دے سپرنٹنڈنٹ نے انہاں کوں کھاݨا پیش کیتا ہے، انہاں نے احتجاج کیتا ہے، کھاݨا نہیں کھادا۔ ہک ݙینہہ گزر ڳئے، دوسرے دن منت نال کھاݨا کھواوݨ دی کوشش کیتی ہے، انہاں نے کھاݨا نہیں کھادا۔ تیسرا دن آ ڳئے، منت کیتی ہے، ہتھ جوڑن، میاں کھاݨا کھاؤ، نہیں کھادا۔ اڄ چوتھے ݙینہہ سپرنٹنڈنٹ جیل نے فیصلہ کیتے، اگر اے کھاݨا منت نال نہیں کھاندے، سماجت نال نہیں کھاندے اور ساݙے ہتھ جوڑݨ تے کھاݨا نہیں کھاندے، انہاں کوں لٹا کے چھترول بھی کرو اور کھاݨا بھی کھواؤ۔ سبحان اللہ۔ چھترول ہی تھیندی پئی ہے۔ ہک ہک لقمے تے چھتر لڳدے تے آہدن کھاݨا کھا، اے نڳلیندے ویندن، اے کھاندے ویندن۔ توجہ میرے ول کریسو۔ حضرت فاروق شہید رحمت اللہ علیہ سویرے نماز دے وقت جیلے اٹھوسے، درس قرآن ݙیندے ہن، سورہ یوسف دی تفسیر بیان پئے کریندے ہن۔ نماز واسطے اساں 75 بندہ جیڑھے ویلے انہاں دی بیرک اچ ڳئے ہیں تے مسکرا کے فرمائے نے، میکوں پہلے ہی یقین ہا میݙا رب رزاق ہے۔ اللہ ہر کہیں کوں رزق پہنچیندا ہے، لیکن ڳل یقین تے چلی ڳئی ہے جو رات جیڑھی حال حال دی آواز ہئی، اے ڈاکو تے بدمعاش ہن جیڑھے کھاݨا نہ پئے کھاندے ہن، اور انہاں کوں ملازم چھترول کر کے کھاݨا پئے کھواندے ہن۔ حضرت فاروقی مسکراوݨ لڳ ڳئے، فرمائے نے، ربا توں وی عجیب ہے، تیں آکھے میں رزاق ہاں، جیڑھا نہیں کھاندا اوکوں لتر مرا کے بھی کھاݨا کھویندا ہے، کہیں کوں بکھا نہیں سمیندا۔ میں قرآن کریم توں پچھیا، قرآن آہدے، وما من دابة فی الارض الا علی اللہ رزقها ویعلم مستقرها ومستودعها کل فی کتاب مبین۔ قرآن آوازاں کھڑا ݙیندے، سمندر دی تہہ اچ کوئی مخلوق ہے یا پہاڑ دی بلندی تے ہے، ہوا دے اندر ہے، فضا دے اندر ہے، صحرا دے اندر ہے، دیہات دے اندر ہے، شہر دے اندر ہے۔ اللہ فرمیندن، وما من دابة فی الارض الا علی اللہ رزقها ویعلم مستقرها ومستودعها کل فی کتاب مبین۔ کوئی مخلوق نظر آوݨ والی ہے یا نہ نظر آوݨ والی ہے، درندگی دے اندر ہے یا پرندہ ہے یا کوئی حشرات الارض ہے، انہاں ساریاں کوں میں پیدا بعد اچ کیتا ہے، انہاں دے رزق دا بندوبست اللہ کریندن، میں پہلے کر چھوڑیا ہے۔ سب کوں رزق ݙیوݨ والا کون ہے بھائی؟ اچی آواز نال ٻولو۔ سب دا رزاق کون ہے؟ سب کوں رزق پہنچاوݨ والا کون ہے؟ رزق دا بندوبست اللہ نے خود کیتا ہے، توجہ میرے ول کریسو۔ لیکن رزق ݙیندا ہے کہیں سبب نال۔ سبحان اللہ۔ رزاق ہے، رزق ݙیندا ہے، توجہ ہے تہاݙی کوئی نہ، لیکن کہیں سبب نال ݙیندا ہے۔ ہک بندہ ساری رات رضائی پا کے ستا پیا رہوے، ݙینہہ کوں وی رضائی پا کے ستا پیا رہوے، کوئی کم نہ کرے، نہ مزدوری کرے، نہ کوئی معاش دا ذریعہ تلاش کرے، کھاݨا ݙے ݙیندا ہے، بکھا ہوں کوں وی نہیں سمیندا، لیکن آہدا ہے جو جے رزق دے اندر برکت چاہنا ہے، رزق دے اندر اضافہ چاہنا ہے، تاں ریڑھی لاوݨا تیرا کم ہے، جنگل دے اندر ریڑھی لا کے کھڑا ہووݨا تیرا کم ہے، ولا رزق پہنچاوݨا میں اللہ دا کم ہے۔ اللہ آہدے سبب پیدا کر، کوئی نہ کوئی اسباب پیدا کر۔ توجہ، صوفی صاحب توجہ میرے ول کرو، ٹائم تھوڑا ہے، میں ڳالھ کوں جلدی مکمل کرݨا چاہ رہا ہوں۔ کیویں رزاق ہے، کیویں رزق ݙیندے؟ آکھے زمین اچ ہل چلا، ایکوں ہموار کر، ول ونڄ تے گندم سٹ کے آ ونڄ۔ اوں ہموار کیتی ہوئی زمین، نرم کیتی ہوئی زمین دے اندر داݨے سٹ کے آ ونڄ۔ بس اتنا ہک کم کرݨا تیݙا کم ہے۔ ول 6 مہینے رضائی پا کے ستا پیا رہے، تیݙے ہک ہک داݨے تے پہرا ݙیوݨا میں اللہ دا کم ہے۔ ول اللہ سئیں کیویں ݙینا ہے؟ اللہ فرماندن، کل سنبلة مائة سنبلة۔ اللہ فرماندن، داݨا ہک سٹ ڳئے، مائة سنبلة، میں ہوندے وچوں 100 داݨے بݨا کے تیکوں رزق عطا کر۔ اے سارے رزق تے کم کرݨ والا کون ہے بھائی؟ اچی آواز نال ٻولو۔ پورا یقین ہے کہ ساکوں بکھا نہیں مرے؟ پورا یقین ہے کہ ساکوں بکھ توں